اللہ رسول صلی اللہ علیہ وسلم باز دوست ات، اللہ رسولی ہم باز دوست ات، بلے نصیب نہ بو ہدایت۔ ہدایت اللہ دستا ہے، یہدی من یشاء، کسی کہ ہدایت بدا۔ ہاں، البتہ سیدنا عباس رضی اللہ عنہ یک روچے رسول اللہ صلی اللہ علیہ وسلم را جست کو کہ یا رسول اللہ، اے تئی ناکو ابو طالب انکہ قربانی دات پر تو، انکہ تئی ہمراہ بوت، انکہ رنج و غم و درد سگت، اشرا آخرت چیزے رسی؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ ہاں، جہنم تہا سبکترین عذاب، کلیں جہنم تہ سبکترین عذاب ہمشی کہ ابو طالب رسی۔ و ہم یک جپتے بوٹ جہنمی آئی پادا، بس۔ دگہ ہچی نہیں۔ چہ ہمے بوٹانی حرارت و گرمی ہمیشہ آئی دماغ لہڑوا۔ ولكن الله يهدي من يشاء۔ پمشا انسان وترا ہدایت اوستی بکنت، وتا ہدایت محتاج بکنت و بلوٹی۔ اگہ کسی چہ وتا وژنود و مغرور انت کہ من شر اوں، من برابر اوں، نہ، اے شترگ و لگوشگ ء ڈاہ و خطر دمان پہ دمان ہست۔ رب ثبتني ان ازل، رب ثبتني ان ازل۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہنچین دعا، رسول اللہ، رسول، کہ اللہ منا ثابت قدم بدار۔ ولكن الله يهدي من يشاء وهو أعلم بالمهتدين۔ و اللہ ذات جند شرتر زانت کہ ہدایت راہ سر مردم کیاں و کے کرزنت کہ ہدایت سرا ببنت۔ وهو أعلم بالمهتدين۔ مکہ مشرکانا اللہ چی چی داتت، دیمی آیت ما شما گندے۔ بلے آیانی یک عجیبیں وتی یک خیالے۔ آیان زانتت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خلاف دنیا اوشتی، مقابلہ کن، جنگ و دعوا کن۔ نوں ما اگر آئی ہمراہ ببیں، اشی معنی اشی کہ ما کلیں دنیا جنگ زرتا، کلیں دنیا جیڑہ زرتا۔ گوشتش اللہ رسول را۔ وقالوا، گوشتش، ان نتبع الهدى معك، او رسول صلی اللہ علیہ وسلم، اگر تئی ہمراہی ما تئی آورتگیں ہدایت بزوریں، نتخطف من ارضنا، مارا چہ مئے جندے ملکاں مردم روپنت و برنت و چکاپنت و دزنت و کڈنیپ و اغوا کننت و برن مارا۔ امن و امان زاناں ترا طاقتے توانے ہست کہ تو مارا رکینت بکنے، مارا حفاظت دات بکنے، مارا نجات بدے، اگر انچیں ڈاہے بیمے مئے سرا بی۔ اللہ فرمان کن کہ اے ہبرش و کو، بلے دگہ چیزے زاناں نہ گندگایاں، چمش کورن چہ ہما روچی تہ مرچی ء۔ مرچی تو جزیرۃ العرب کہ روئے، مخصوصاً حرمین شریفین ء وقتی کہ روئے، مکہ مکرمہ ء مدینہ طیبہ ء سر کپی، اودا ترا اے ندارہ انگہ گندگا کہ ہمے چیزے اللہ رب العزت احسان ء یاد فرمائینگائیں گوں قریش ء، ہما دورہ کہ چہ اے وسیلہ یان و چہ اے اسباباں ہچ نہ بوتا۔ آ ایشیں، اولم نمکن لهم حرما آمنا، یک چیزے امن۔ آ گوشن کہ مئے جان خطرہ تہا بی، مئے تجارت و سودا۔ نگندگائیں کہ ما چہ پیم پرایاں اے حرم آرا امن ء سکون ء جاہے کرتہ کہ کسے آیانا پہ چپیں چمے نہ چاری، پہ بدیں نیتی و نظرے نہ چاری۔ اے حرم امن کہ کلیں کش و گوراں، قرآن کریم ء تہا دگہ جاہے ہست ایں اے آیت ارشاد کہ ویتخطف الناس من حوله، یعنی کش و گوراں مردمانی جان و مال و وجود محفوظ نہ ایں، آ دلجم وپتگاں، آرام ایں، تجارت ایں، ورگ ایں، برگ ایں، دیگ ایں، حتی کہ در کاینت پہ دگہ ڈن و ڈیہاں سفراں، ہمانگو ہم کس اش کار نداری کہ بابا اے مکہ مکرمہ مردم۔ یکے کہ انا اولا بیارو، اولم نمکن لهم حرما آمنا، کہ ما پرایاں تیار کرتا و آیانی جاگہ داتا یک امن حرم تہا، کہ حرم ہستیں احترام جاہ، کہ ہم مردم عام و خاص نزدیک قابل احترام انت و احترام ہم کننت و امن آیانی سرا صاحب کرتا۔ ہم احترامش کنگ بی و ہم کس آیانی کارا کار نداری۔ یک۔